گولي منهنجي ٻچڙي جي ٻانهن جي ماس ۾ لڳي. هو ظالم ته ماري چڪا آ نه. دلبر جي رت جي ڦڙي ڦڙي جو حساب وٺنداسين. نه ڇڏيندس ان ملوڪ کي، نه ڇڏيندس. نه بابا نه، اها بندوق تون رک، باقي ملوڪ جو سينو مان گولين سان پروڻ ڪندس. رڳو ملوڪ نه، ملوڪ جي آڪهه دف ڪرڻي آ، آڪهه. ڇا ٿيو آ؟ تنهنجي پٽ کي گرفتار ڪرڻ آيا آهيون. هل ٿاڻي تي. ڏسو، توهان کي غلط فهمي ٿي آهي. هل هل بڙا، هل ٿاڻي تي. هل هل. هي ظلم ڏسو. گهوڙا اڙي، ظلم ته ڏسو. گوليون به اسان کي لڳل، وري پوليس جي ڪاهه به اسان جي مٿئون. سڀ سمجهان ٿو. پهريون منهنجي پٽ تي گوليون هلايائون، هاڻي وري پوليس موڪلي اٿئون. بيٺو ڇا ٿو ڪرين هتي؟ وڃ ڪجهه ڪر، وڃي منهنجي پٽ کي ڇڏائي. مان وڃان ٿو، وڃان، وڃان. خدا کي مڃ. يا الله تون رحم ڪجانء.